الله الحمد لله وڪفيٰ والصلوة والسلام. والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون. صدق الله وصدق رسوله النبي الصادق الأمين. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. درود شريف قبول النواز. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قرآن مجيد جي اها مجلس ايڏي برڪت واري آ جو حديث پاڪ ۾ اچي ٿو، جيڪو ارادتن جي ويهي ٿو ان کي ته معافي آهي، پر فرشتا چوندا يا الله هڪڙي مسلمان جو قرآن مجيد ٻڌڻ جو ارادو ڪونه هو، اصل هن جو ڪم هيو ٻئي همراهه ۾. اهو رئيس وچ جلسي ۾ ويٺو هو. هن چيو ته اهو اٿي ته هن کي ڪم چوان. پوء ويچارو هن جي ڪري مجبور ٿي ويهي رهيو. قرآن مجيد ٻڌڻ جو ارادو ڪونه هوس. جيئن اسان جو ايڪي وارو آ، هن جو وعظ ٻڌڻ جو ارادو ڪونهي، پر چئي ٿو ته هاڻي مولوي پورا ٿين ته سامان ويڙهيان. ويچارو مجبور ٿي ويٺو آ. رب فرمائي ٿو، هم قوم لا يشقا جليسهم، هي مجلس، هي ماڻهو ايڏا برڪت وارا آهن جو هتي جيڪو ارادتن اچي ويٺو ان کي ته معافي آهي، پر جيڪو مجبور ٿي اچي ويٺو ان کي معافي. انشاء الله ايڪي واري کي به معافي ملي ويندي. جيئن عطار جي دڪان تي ڪو عطر خريد ڪرڻ جي لاء ويندو ان کي ته خوشبو ايندي، پر عطر خريد ڪرڻ جو ارادو ڪونه اٿس، ائين وڃي دڪان تي ويٺو ته ان کي به خوشبو ايندي آ. سو هي مجلسون به ائين ئي آهن. دعا ڪيو الله اسان جي حاضري قبول فرمائي. آخرت جي ڏينهن رب توهان ئي اسان جي هن ويهڻ کي اسان جي نجات جو ذريعو بنائي. ڇويهين سيپاري سورة حجرات جي هڪڙي آيت اوهان جي سامهون تلاوت ڪئي آ، بس ان جي معنيٰ ۽ مطلب بيان ڪري پوء دعا ٿا گهرون. درود شريف پڙهو بلند آواز. اللهم صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. فرمائي انما المؤمنون اخوه. الله سائين فرمايو مومن سڀ پاڻ ۾ ڀائر هن ۽ اسان جي مٺي نالي واري محمد مصطفيٰ صلي الله عليه وسلم به ائين ئي فرمايو. فرمايو ان اباڪم واحد وان امڪم واحد وان نبيڪم واحد وان ربڪم واحد. فرمايو اي منهنجا امتيو ڪلمي وارو توهان جو ابو آدم به هڪڙو، توهان جي اما حوا به هڪڙي، توهان جو نبي محمد به هڪڙو، توهان جو رب الله به هڪڙو ته توهان به سڀ هڪ. ڀلي ڳوٺ توهان جو جدا هجي، ڀلي شهر توهان جو جدا هجي، ڀلي ضلعو توهان جو جدا هجي، ڀلي صوبو توهان جو جدا هجي، ڀلي ملڪ توهان جو جدا هجي، ڀلي قوم ۽ زبان توهان جي جدا هجي، پر توهان جو نبي، توهان جو قرآن، توهان جو ڪلمو، توهان جو ڪعبو ته هڪڙو آ. انهيء جي ڪري منهنجي سائين صلّي اللّٰه عليه وسلّم فرمايو، المؤمنون ڪجسد واحد فرمايو، اي منهنجا امتيو! توهان کي هن دنيا جي جهان ۾ هڪ ئي جسم وانگر زندگي گذارڻي آ. اذ اشتڪا عينه اشتڪا ڪل هڪ جسم جي اک ۾ سور ته سڄي بدن ۾ سور، هڪ جسم جي مٿي ۾ سور ته سڄي بدن ۾ سور، هڪ جسم جي ڪن ۾ درد هوندو آ ته سڄي بدن کي درد هوندو آ، هڪ جسم جي پير جي ننڍڙي آڱر کي تڪليف ته سڄي بدن کي تڪليف. فرمايو، اي منهنجا امتيو! توهان کي به هن دنيا جي جهان ۾ هڪ ئي جسم وانگر زندگي گذارڻي آ. ڳوٺ ۾، شهر ۾، ضلعي ۾، صوبي ۾، ملڪ ۾ ڪنهن مسلمان ڀاء کي تڪليف پهچي ۽ توهان جي دل جهري پئي ته هن منهنجي ڀاء کي تڪليف ڇو پهتي آ، ان جو نالو اٿو ايمان. ۽ قرآن به ائين ٿو فرمائي محمد رسول الله فرمائي محمد الله جو رسول اٿو والذين معه ۽ نبي جي جماعت والذين معه مان مراد نبي سين جي جماعت هي. اڄوڪي دور ۾ هر جماعت جي پنهنجي پنهنجي نشاني آ. ڪو ساوا پٽڪا سايون ٽوپيون پائي ڪري گهمي پيو. چون ٿا هي اسان جي جماعت جي نشاني آ. ڪو ڪارا ڪپڙا پائي ڪري گهمي پيو. چون ٿا هي اسان جي جماعت جي نشاني آ. ڪو ڪولابا ۽ ڪنٺا پائي ڪري گهمي پيو. چون ٿا هي اسان جي جماعت جي نشاني آ. ڪو پيشاني تي سگريٽن جا ڏنڀ ڪڍي نشان پيو ٺاهي. چون ٿا هي اسان جي جماعت جي نشاني آ. هائو قرآن تون ٻڌاء ڀلا نبي جي جماعت جون نشانيون ڪهڙيون هيون؟ الله سائين فرمايو اشداء علی الڪفار قرآن ٿو فرمائي نبي جي جماعت جي پهرين پهرين نشاني اها اٿو ته هنن جي ڪافرن تي ڏاڍي ڪاوڙ هوندي آ. ڪافرن تي ڏاڍا غضبناڪ هوندا آهن. ڪافرن تي ڪاوڙ جو اهو مطلب ٿورئي اٿو ته پاڙي ۾ جيڪي باگڙي، ڀيل، ڪولهي، واڱا ويٺا آهن انهن کي ماري لڏايو. انهن جي زمينن، انهن جي دڪانن ۽ بنگلن تي قبضا ڪيو. نه نه، اهي ته ذمي آهن. ذمي ان کي چئبو آ جنهن جي جان، مال، عزت، ابرو جي حفاظت اسلامي حڪومت جي ذمي هجي. انهي جي ڪري ته منهنجي سهڻي علي سائين، حضرت حسن سائين، حضرت حسين سائين جي بابي سائين فرمايو، شير خدا فرمايو، اموالهم ڪاموالنا ودماؤهم ڪدمائنا. ونساؤهم ڪنسائنا حضرت علي سائين فرمايو اسان جي اسلامي حڪومت ۾ جيڪي به غير مسلم رهن پيا انهن جا مال مسلمانن جي مالن وانگر، انهن جون جانيون مسلمانن جي جانين وانگر، انهن جون عورتون مسلمانن جي عورتن وانگر، جيئن اسلامي حڪومت جي مٿان لازم آ ته مسلمانن جي جان، مال، عزت، آبرو جي حفاظت ڪري، انهي نموني سان اسلامي حڪومت جي مٿان لازم آ ته جيڪي به غير مسلم رهن پيا انهن جي جان، مال، عزت، آبرو جي حفاظت اسلامي حڪومت جي ذمي آ. اسلامي حڪومت ۾ جيڪڏهن ڪو مسلمان ڪنهن مسلمان جي چوري ٿو ڪري ته رب ٿو فرمائي السارق والسارقة فاقطعوا ايديهما جنھن مھل چوري انھن جي مٿون ثابت ٿي وڃي، چور مرد ھجي چور عورت ھجي، قرآن ٿو فرمائي انھن جو ھٿ ڪٽيو. پر جيڪڏھن اسلامي ملڪ ۾ ڪو مسلمان ڪنھن باگڙي، ڀيل، ڪولھي ۽ واڻي جي چوري ٿو ڪري ته قرآن جو اھو ئي حڪم آ ته ان غير مسلم جي چوري جي بدلي ۾ به ھن مسلمان چور جو ھٿ ڪٽيوس. هن هٿ جي قيمت گهڻي آ. هتي جيڪڏهن ڏاهن جو پاڻ ۾ جهيڙو ٿي پئي، هڪڙي مسلمان جي ڪهاڙي ٻئي مسلمان جي هٿ کي لڳي پئي، ان جو هٿ ڪٽجي پيو. ته پهرين نمبر تي قاضي صاحب فيصلو ڪندو ان النفس بالنفس قرآن ٿو فرمائي ڪير ڪنهن کي قتل ڪري ته بدلي ۾ قتل ڪيوس والعين بالعين ڪير ڪنهن جي اک ڪڍي ته بدلي ۾ اک ڪڍوس والانف بالانف ڪير ڪنهن جو نڪ ڪپي ته بدلي ۾ نڪ ڪپيوس والاذن بالاذن ڪير ڪنهن جو ڪن ڪٽي ته بدلي ۾ ڪن ڪٽيوس. والسن بالسن ڪير ڪنهن جو ڏند ڪڍي ته بدلي ۾ ڏند ڪڍوس. والجروح قصاص قرآن ٿو فرمائي ڪير ڪنهن کي زخم ڪري ته توهان به اوترو ان کي زخم ڪيو. فاعتدوا عليه بمثل ما اعتدي عليڪم رب فرمايو جيتري توهان سان زيادتي ٿي آ ايتري ان ظالم کي ظلم جي سزا ڏيو تان ته ظلم جو دروازو بند ٿي وڃي. ياد رکو مسلمانو چور جو هٿ ڪٽيو اهو محمد مصطفيٰ جو اخلاق حسن آهي. ڌاڙيل جو سڄو هٿ کٻو پير ڪٽيوس اهو محمد مصطفيٰ جو اخلاق حسن آهي. زاني جيڪڏهن غير شادي شده آهي انهن کي سو ڪوڙا هڻوس، اهو محمد مصطفيٰ جو اخلاق حسن آهي. جيڪڏهن شادي شده زاني آهن، قرآن الله جو حڪم فرجموهما، انهن کي پٿرن سان سنگسار ڪيو، اهو محمد مصطفيٰ جو اخلاق حسن آهي. پهرين نمبر تي قاضي صاحب فيصلو ڪندو ته بابا تنهنجو هٿ ڪٽيو اٿئي تنهنجي ڪري تون به هٿ ڪٽيس. پهرين اهو فيصلو. پر جيڪڏهن هاڻي هو ٿو چوي يار منهنجي توکي ڪهاڙي لڳي وئي. مهرباني ڪري مون کي رونڊو نه ڪر. مان توکي چٽي ڀري ٿو ڏيان، ديت ڀري ٿو ڏيان، زمين وٺجان، دڪان کولجان، ڪاروبار کولجان. گهڻي چٽي ڏيندي؟ قاضي صاحب چوندس، بابا 50 اٺ هن کي ڏي نه ته تنهنجو هٿ ڪٽبو. هٿ، هن هٿ جي قيمت گهڻي آ؟ 50 اٺ، هڪڙو اٺ 2 لکن ۾. معنيٰ هن هٿ جي قيمت الله وٽ 1 ڪروڙ رپيا اٿو. هڪ ڪروڙ ان هٿ جي قيمت اهي، پر هاڻي جيڪڏهن اهو هٿ ڪنهن مسلمان جي کيسي ۾ پيو آ موبائل جي چوري ڪرڻ جي لا، هاڻي اهو هٿ ڪنهن مسلمان جي کيسي ۾ پيو آ پئسن جو بٽون چوري ڪرڻ جي لا، رب فرمائي ٿو هاڻي ان هٿ جي ڪائي قيمت ڪانهي ڪا، فاقطعوا ايديهما. او حڪمرانو! انهي هٿ مسلمان جي مال جي بيعزتي ڪئي آ، ان کي پاڙ کان ڪٽي ڪري ڪتن جي حوالي ڪيو، هاڻي انهي هٿ جي ڪائي قيمت ناهي. ٻڌايو هڪڙي چور جو هٿ ڪٽجي ها، چوري ٿئي ها؟ اسان پيا چئون ته چور جو هٿ ڪٽيو، اسان جو چيو نه وتئون، هاڻي گوڏا پيا ڪڍن. هاڻي هتي سڀئي خوش آهن، آمريڪا به خوش آ، اسان جا حڪمران به خوش آهن. اسان پيا چئون ته ڌاڙيل جو سڄو هٿ کٻو پير ڪٽيوس، اسان جو چيو نه وتئون، الله جو حڪم نه مڃيون، هاڻي فل فرائي ٿا ڪنس. ڀلي هاف فرائي يا فل فرائي ڪيو، امن نه ٿيندو، امن تڏهن ٿيندو جڏهن الله جو قانون اچي. اڄ اسان جا مسلمان چون ٿا ته مولوين کي ووٽ ڏيندؤ ته سڀ رونڊا ٿيندؤ. بابا رونڊو ٿيندو چور. جيڪڏهن سڀ چور هو ته پوء ٻڌاء. رونڊو ٿيندو چور، شريف ڇو رونڊو ٿيندو؟ شريف ته سڪون جي زندگي گذاري. هٿ پير ڪپبا بدمعاش جا. سڀ بدمعاش آهيو ته ٻڌايو. نبي سائين جي زماني ۾ هڪڙو چوريء جو ڪيس ٿيو. صاحب عورت چوري ڪئي هئي. فاطمه ان جو نالو هو. قيس هڪڙو سردار هو، ان جي ڌيء هئي. ڪجهه ماڻهو نبي سائين وٽ آياسين، عورت ذات آ، هٿ ان جو ڪپبو عيب ٿي پوندس، ڪا چٽي ڀرايو، ديت وٺو. نبي سائين جو چهرو مبارڪ ڪاوڙ ۾ لال ٿي ويو، فرمايائون، لعن الله اليهود والنصارا، يهودين تي به الله جي لعنت، نصارن تي به الله جي لعنت. فرمايو، يهودي نصارا به بي ايمان ائين ڪندا ها، جيڪڏهن ڪنهن غريب کان ڏوهه ٿيندو هو ان جي لاء سزا هوندي هئي، ان جي لاء قانون هوندو هو، پر جيڪڏهن ڪو وڏيرو، ڪو زميندار، ڪو سردار ان کان ڏوهه ٿي ويندو هو ته ان جي لاء ڪوئي قانون نه هوندو هو. نبي سائين فرمايو، هي ته فاطمه قيس جي ڌيء آ. پر الله نه ڪري جيڪڏهن فاطمه محمد جي نياڻيء کان چوري ٿي وڃي ها ۽ ان تي چوري ثابت ٿي وڃي ها ته لقطعت يدها مان پنهنجي نياڻيء جي هٿ کي به ڪٽي ڪري الله جو قانون جاري ڪيان ها. اڄ جيڪو ٻڪري چوري ٿو ڪري، ڍڳي چوري ٿو ڪري. مينهن چوري ٿو ڪري، موبائل چوري ٿو ڪري، انهن جي لاء قانون آهي. جيڪي ڪروڙين اربين روپيا چوري ٿا ڪن انهن جي لاء ڪوئي قانون ناهي. هي جيڪي وزير آهن، هي سردار، هي خان، اهي اربن جا چور آهن. صحيح ٿو چوان يا غلط؟ انهن جي لاء ڪوئي قانون ناهي. زنا جو هڪڙو ڪيس ٿيو سائين جن جي زماني ۾ سو به عورت پاڻ آئي نبي سائين کي چيائين ازڪني يا رسول الله سائين مون کي پاڪ ڪيو مون کان گناهه ٿي ويو آ. سائين جن منهن مبارڪ ٻئي پاسي ڏي ڦيريو، وري اوڏانهن ڦري آئي، چيائين سائين مون کي پاڪ ڪيو، مون کان گناهه ٿي ويو آ، منهنجو هي جسم هن زمين تي رهڻ جي لائق ناهي. سائين جن وري ٽئين پاسي ڏي منهن ڦيريو، وري اوڏانهن ڦري آئي، چيائين سائين مون کي پاڪ ڪيو. نبي سائين وري چوٿين پاسي ڏي منهن ڦيريو. سائين جن هن کي ڍڪين پيا. عورت وري پنهنجي جسم مئون ايڏي بيزار هئي، اها چئي پئي ته هن جسم گناهه ڪيو آ، هي جسم هن زمين جي مٿان ڀلو ناهي، هي جسم زمين جي اندر ڀلو آ. نبي سائين فرمايو چري ته ڪانهي ڪا، جيڪڏهن ڪو هڪڙو چوي ته چري آ تڏهن به سزا معاف ٿي وڃي. پر ان کي اهو حمل، اميدواري. سائين جن فرمايو جيڪڏهن توکي سزا ملي حد تو تي جاري ڪجي، اهو ننڍڙو ٻار جيڪو تنهنجي پيٽ ۾ آ انهي ٻار جو ڪهڙو قصور آ، انهي ٻار جي ڪهڙي غلطي آ، اهو ٻار ڄڻي آ پوء تو تي حد جاري ٿيندي، اسلام ان کي چئبو اٿو. اسلام ٿو چئي ته غلط نطفي سان جيڪو ٻار پيدا ٿو ٿئي انهي ٻار کي به ماريو نه. سمجهو ٿا سڀ پلاسٽڪ جا ماڻهو ويٺا هو. معنيٰ حرامي جيڪو ٻار آ جنهن ۾ اڃا ساهه به نه پيو آ، اسلام چئي ٿو ته انهي ٻار کي به ساڪت نه ڪيو، اهو به ڪيرايو نه، اها به جان ضايع نه ٿئي. ته هي جيڪي خودڪش بم حملا پيا ڪن، ڪيترا ويچارا بي ڏوهي مري ويا، ڪراڙا مري ويا، عورتون مري ويون، معصوم ٻچڙا مري ويا، اسلام ان جي اجازت ٿو ڏئي ته توهان بم ٻڌي وڃي مسجدن ۾ بم ڦاڙيو، نمازين کي ماريو، درگاهن تي وڃي بم هڻي بي ڏوهين کي ماريو. مسلمان دهشتگرد نه ٿيندو آ. مسلمان امن پسند آ. ظالم اهو ڪافر ٿيندو آ. مسلمان ظالم نه ٿيندو. توهان کي خبر آ نبي سائين جنگ جي ميدان ۾ به ڪافرن جي ڪراڙن جي پارت ٿا ڪن، ڪافرن جي عورتن جي پارت ٿا ڪن، ڪافرن جي بيمارن جي پارت ٿا ڪن، ڪافرن جي معصوم ٻارن جي پارت ٿا ڪن. هڪڙي جنگ جي ميدان ۾ هڪڙي عورت گرفتار ٿي پئي، حالانڪ هئي به جنگجو جنگ ڪرڻ جي لاء آئي هئي، ان جو مٿو اگهاڙو هيو. نبي سائين پنهنجي نبوت واري چادر ان نياڻي جي مٿي تي رکي. صحابه عرض ڪيو، انها ڪافرة سائين ته ڪافرياڻي آ. نبي سائين فرمايو، انها بنت آهي ته ڪافرياڻي پر نياڻي ته آهي، مسلمان جي به نياڻي آ، ڪافر جي به نياڻي آ، جيئن مان پنهنجي نياڻيء جو مٿو اگهاڙو برداشت نه ڪندس، ائين توهان جو محمد ڪنهن ڪافرياڻي نياڻي جو به مٿو اگهاڙو برداشت نه ڪندو. اها عورت هلي وئي ٻار ڄڻي پوء آئي. چيائينس هاڻي مان ٻار ڄڻيو آ مون تي حد جاري ڪيو مان هن زمين تي رهڻ جي لائق ناهيان. ان کي چئبو اٿو خوف خدا. سائين جن فرمايو، جيڪڏهن تنهنجي مٿئون حد جاري ڪجي ته هن ننڍڙي ٻار جي تربيت ڪيئن ٿيندي؟ هن جي پرورش ۽ پالڻا ڪيئن ٿيندي؟ هي ته لاوارث ٿي مري ويندو، ڪير هن جي پرگهور لهندو؟ وڃي انهي ٻار کي پالي، ٿڃ پياري وڏو ڪري ها، جنهن مهل پاڻ کائي پي سگهي، پوء تو تي حد جاري ٿيندي. اسلام اهو اٿو. ڇو ننڍڙو ٻار ضايع ٿئي ٿو؟ حالانڪ آهي به حرام نطفي جو. وري اها مائي هلي وئي، ٻن سالن کان بعد آئي. وحمله وفصاله ثلاثون شهرا. قرآن ٿو فرمائي حمل جي مدت، ٿڃ جي مدت، 30 مهينا آهي. گهٽ ۾ گهٽ حمل جي مدت 6 مهينا، رضاعت جي مدت 24 مهينا. 24 مهينا مائي پنهنجي ٻچي کي ٿڃ پياري سگهي ٿي. سمجهو ٿا ڪي نه؟ چوويهن مهينن جو ٻار ٿئي معنيٰ ٻه سال. ٻن سالن تائين جيڪڏهن ڪو ٻار ڪنهن ٻي مائيء جي ٿڃ پيئي ٿو ته اها ان جي ماء ٿي ويندي. ٻن سالن کان بعد اها عورت ان ننڍڙي ٻار کي کڻي آئي. ان جي هٿ ۾ ادڙ مانيء جو هيو. چيائين، سائين هاڻي هي پاڻ به کائي پي سگهي ٿو، منهنجي هن کي ضرورت ناهي. اندازو لڳايو، حالانڪ ٻن سالن ۾ ماڻهو مري ويندو آهي ته اهو به وسري ويندو آهي. نه اچي ها ڀلا. سائين جن ان جي پويان ماڻهو موڪليا ها ڇا؟ اسلام ڍڪي ٿو، اسلام ڪنهن کي بدنام نه ٿو ڪري، خوار نه ٿو ڪري. پر ان مائي کي ايڏو الله جو خوف هيو، چوي پئي دنيا جي خواري ٿوري آ، آخرت جي خواري تمام گهڻي آ. دنيا جي سزا ٿوري آ، آخرت جي سزا تمام گهڻي آ. مون کي دنيا جي خواري قبول آ، آخرت واري خواري کان بچي وڃان. ۽ ياد رکو مسلمانو قيامت جي ڏينهن پيء کي پنهنجي پٽن جي آڏو بدنام ڪيو ويندس. پيء اچي سامهون بيهندو، رب پٽن کي چوندو ڏسو پنهنجي پيء کي، ڏسوس پنهنجي پيء کي. مولوي ته توهان کي چوندا ته پيء جي پيرن جي هيٺون جنت اهي، پر هي توهان جو ڪمينو پيء، بدمعاش پيء، اڇي ڏاڙهي سان پراين نياڻين سان پيو غلط تعلق رکي. اڇي ڏاڙهي سان پراين نياڻين سان پيو موبائل تي ڳالهائي. سڄي وڊيو کولي ڪمپيوٽر کوليو ويندو ڏسو پئي. ماء کي پنهنجي اولاد جي آڏو ذليل ڪيو ويندو، ڏسو پنهنجي ماء کي، توهان کي ته خبر ڪانه هئي پر مان خدا کي خبر هئي. توهان کي ته خبر ڪانه هئي پر مان خدا کي خبر هئي. رات جو اڪيلي ڪمري ۾ پنهنجي سوڳ ۽ پنهنجي ڪمبل ۾ موبائل تي پراون مردن سان پئي ڳالهائي ڏسوس پنهنجي ماء کي. ڀينرن کي ڀائرن جي آڏو ذليل ڪيو ويندو. استاد کي شاگردن جي آڏو بدنام ڪيو ويندو. شاگردن کي چيو ويندو ڏسو پنهنجي ڪميني استاد کي ڪيئن پيو ٿو گناهه ڪري. مرشد کي پنهنجي مريدن جي آڏو ذليل ڪيو ويندس. مريدن کي چيو ويندو ڏسو پنهنجي مرشد کي جنهن جي لاء توهان چوندا هئو ته اسان جو ٻنهي جهانن جو سائين آ. پنهنجو پيء سمجهي ڪري هن کي نياڻين جي وچ ۾ وڃي ويهاريندا هئو. هن بدمعاش جي اکين کي ڏسو، توهان کي خبر ڪانه هئي، پر مان خدا جي نظر هن ڪميني جي نظرن ۾ هئي. ها، هتي معافي وٺو، هتي گناهه جي سزا ملي وڃي، آخرت جي سزا تمام گهڻي. هتون جي خواري ٿوري آهي، آخرت جي خواري تمام گهڻي آهي. معافي نه وٺندؤ، استغفار نه ڪندؤ، قرآن جو قانون جاري نه ٿيو، سزا نه ملي، قيامت جي ڏينهن ائين رسوائي ٿيندي، ائين ذلت ٿيندي. تقويٰ ان کي چئبو آهي. هڪڙو مسلمان ساري رات مصلي تي بيٺو آ پيو ٿو نفل پڙهي. ساري رات قرآن مجيد جي تلاوت ڪيائين. ڏهه ڏهه سيپارا نفل ۾ قرآن مجيد جو دور پيو ڪري. فجر جي نماز جماعت سان پڙهيائين. ٻيو هڪڙو مسلمان آ خانپور جي بازار ۾ ويو. هڪڙي حسين ۽ جميل خوبصورت عورت بازار مان وڃي پئي. اوچتو هن جي سامهون گذري. هن پنهنجي نظر کي هيٺ ڪيو. هن کي هڪڙي سيڪنڊ ۾ جيڪو اجر ملندو، اوترو هن کي سڄي رات جي عبادت ۾ اجر نه ملندس. هڪڙي سيڪنڊ ۾ جيڪو هن کي اجر ملندو، نظر کي هيٺ ڪيائين، پنهنجو پاڻ کي گناهه کان بچايائين. هوڏهون سڄي رات اسان نفل پڙهون، عبادت ڪيون. ان جو ثواب گهٽ آ، هن جو ثواب اڃا مٿي. اصل آهي تقويٰ، گناهه کان ماڻهو بچي. عبادت ڪرڻ ته سولي آ، رات جو بيهڻ سولو آ. گناهه جي مٿو ماڻهو قادر هجي، ڪير به ڏسڻ وارو نه هجي، اتي پاڻ کي گناهه کان بچائي، اهو تمام ڏکيو آهي. مولوي شريف يا غلط؟ ڪو به ڪونهي ڪو. هوء به راضي آ، هي به راضي آ، پر خوف خدا اچي ويو، گناهه کي ڇڏي ڏنائين. ان کي چئبو اٿو بزرگ، ان کي چئبو اٿو اهل الله. ان مائي کي به خوف خدا هيو ته دنيا ۾ سزا ملي، آخرت جي سزا کان بچي وڃان. پوء توهان کي خبر آهي جيڪو شادي شده زنا ٿو ڪري ني ان جي سزا ڇا آهي؟ گوڏن تائين ان کي زمين ۾ بند ڪبو، پوء ماڻهن کي چئبو هڻوس پٿر. جيئن ڇتي ڪتي کي ماربو آهي ائين ان کي ماريو، جيستائين مري نه تيستائين پٿر هڻوس. توهان کي خبر آ ڪتو ڇتو ٿيندو آ ته گهر جو مالڪ ان کي بندوق هڻندو آ، جيڪو پنهنجي حلال گهر واري جي باوجود پنهنجو ننگ به اٿس پو به پرائو لوڙهو ٿو لتاڙي، پرائي ننگ ڏي ٿو نهاري، رب فرمائي ٿو اهو ڇتو ڪتو اٿو. ان کي پٿر هڻي ڪري ماريو، اهو بيمان هن زمين تي رهڻ جي لائق ناهي. هڪڙي زانيء کي اها سزا ملي، ٻڌايو زنا ٿيندي؟ انهيء مائي کي گوڏن تائين زمين ۾ پوريو، پوء اچي پٿر هنيو، پوء انسان آ، تڪليف ٿي، پوء ڀڄي پئي ته هڪڙي مسلمان چيس، هاڻي ڇو ٿي ڀڄين؟ الله توکي ڍڪيو هو، تو ڇو پاڻ کي ذليل ڪيو؟ نبي سائين فرمايو، ڇو ٿو ائين چوين؟ فرمايون، لقد تابت توبة لو قسمت بين امتي. نبي سائين فرمايو، هن مائي جي توبه رب کي ايڏي پسند اچي وئي آ جو جيڪڏهن هن مائيء جي توبه کي رب منهنجي امت ۾ تقسيم ڪري ته منهنجي ساري امت معاف ٿي وڃي، ايڏي هن جي توبه رب کي وڻي وئي آ. سو دعا ڪيو اهو قانون اچي. انهي قانون کان سوا امن نه ٿيندو، انهي قانون کان سوا بدمعاشي نه ويندي. اشداء علی الڪفار، قرآن ٿو فرمائي نبي جي جماعت جي پهرين پهرين نشاني آهي ته هنن جي ڪافرن تي ڏاڍي ڪاوڙ هوندي آهي. ڇا مطلب؟ معنيٰ ڪافرن جو ڪو طريقو نبي جي جماعت کي پسند نه هوندو آ. اڄ جيئن ڪافر پيو ڪري ائين مسلمان پيو ڪري. ڪافرن مٿو اگهاڙو ڪيو اسان مسلمانن به مٿو اگهاڙو ڪيو. ڪافرن ڏاڙهي ۽ شهپر ٻئي ڪوڙايا اسان مسلمانن به ڏاڙهي ۽ شهپر ٻئي ڪوڙايا. ڪافرن سوٽ پينٽ پاتي، اسان مسلمانن به سوٽ پينٽ پاتي. ڪافرن جي نياڻي بنا پردي جي اسڪول ۾، اسان مسلمانن جي نياڻي بنا پردي جي اسڪول ۾. ڪافر به بيهي پيو کائي، مسلمان به بيهي پيو کائي. ڪافر به بيهي پيشاب پيو ڪري، مسلمان به بيهي پيشاب پيو ڪري. ڪير ٿو چوي ته هيء نبي جي جماعت آهي؟ نبي سائين جي جماعت ائين هوندي آ. الله جي نبي فرمايو قص الشوارب وعف اللحا. ادا ويهه ادا مولوي صاحب ويهه. توهان کان معنيٰ موالي مڙس ماڻهو چئبو آ جو بيمانه نشي ۾ ويٺا ته هوندا. وچ جلسي ۾ نه اٿو بي ادبي آ. الله جو نبي ٿو چئي قص الشوارب واعف اللحا مڇون ڪٽايو ڏاڙهي ڇڏي ڏيو. اسان نبي سائين جو چيو ڪونه ورتوسين، انگريز چيو ته مڇون به ڪوڙايو ڏاڙهي به ڪوڙايو. اسان انگريز سرڪار کي ٻانهون ٻڌي ڪري چيوسين توهان جو چيو وٺنداسين محمد جو چيو نه وٺنداسين. الله جو نبي ٿو چوي پنهنجي سلوار کي پنهنجي گوڏ کي پنهنجي ڪپڙي کي ڀيڏين کان مٿي ڪر. ڀيڏ هي آهي. ٿورو ڀيڏيء کان توهان پنهنجي سلوار پنهنجي گوڏ کي مٿي ڪيو. نبي سائين فرمايو، جيڪو پنهنجي سلوار کي پنهنجي گوڏ کي پنهنجي ڪپڙي کي ڀيڏيء کان هيٺ ڪندو، قيامت جي ڏينهن رب رحم جي نگاهه سان ڪونه نهاريندو. اسان نبي سائين جو چيو نه ورتوسين. انگريز چيو ته گوڏن کان مٿي پنهنجون چڍيون ڪيو، سٿرون به ماڻهن کي ڏيکاريو. اسان انگريز کي چيوسين ته توهان جو چيو وٺنداسين، اوگهڙ به ماڻهن کي ڏيکارينداسين، محمد مصطفيٰ جو چيو ڪونه وٺنداسين. بابا چڍيون پاتيون مسلمانن يا ڪونه پاتيون؟ مان هاڻي عمري تي ويس، وزٽ ويزا ئي تقريبن سڄو مڪو مدينو گهميم. اتي نئون نسل عربن جو تقريبن انهن کي چڍيون پاتل سو به گوڏن کان مٿي. پوء اهي موچڙا کائن يا نه کائن؟ مسجد جو پيش امام اتي ڏاڙهي ڪٽي پئي آ. اسان جو اندر ساڙيو آهي انهن ماڻهن عربن اسان جو دل کي جيڪي زخم ڪيا آهن اها اسان کي خبر آهي. انگريز ايڏو وڙهيو آهي عربن سان ايڏو انگريز عربن سان وڙهيو آهي جو نبي سائين جي سنت جون ڌوڻيون ڪڍي ڇڏيون. اسان جو شاگرد هيو قاري محمد علي مدني جو شاگرد هيو باشرا ان جي ڏاڙهي اتي نائب پيشمام هو جدي ۾ ڏاڙهي سڄي مشين لڳي پئي آ مٿون خط هيٺون خط اڙي ظالم هي تو ڇا ڪيو هتي مڪي مديني ۾ ماڻهو سڌرڻ جي لاء ايندو آ تو نبي سائين جي سنت کي ائين ڪري ڇڏيو آ چيائين سائين جيڪو پيشمام هيو عرب مون کي چيائين اها ايڏي ڏاڙهي رکي اٿئي اها توکي ٺهي ته ڪانه ٿي. مشين ڄاڙائي هيٺون مٿون خط وٺي هاڻي ڪيڏو سهڻو ٿو لڳي. نبي سائين فرمايو حب العرب من الايمان عربن سان محبت ايمان جي نشاني آهي. اهي عرب انهن عربن جي لاء نبي سائين فرمايو انهن سان محبت رکو جيڪي چڍيون پيا پائن. جيڪي فرانسيسي ڪٽ يهودين جي ڪٽ ڏاڙهي پيا رکن انهن سان محبت رکو. اسان اصل عرب ڏٺاسين، بدو اصل عرب سڀ ٻهراڙي ۾ جبلن ۾ پيا رهن. هي قرآن منهنجي سامهون پيو آهي، مان خيبر پيو وڃان. هاڻي هڪڙي بدو عورت هئي، جهنگل ۾ ٻڪريون پئي چاري، ٻه ٻار هيس، پر مٿي کان وٺي پيرن تائين ڍڪيل هئي، ان جون اکيون به ڏسڻ ۾ نه اچن. حالانڪ هئي به اڪيلي جبلن ۾. اسان جو دوست هو ڊائيور ان چيو سائين گاڏي بيهاريون ڀلا هن کي ڪجهه خرچي ڏيون ٻار ننڍڙا غريب آ گاڏي جو بيهاريسين ته ٺڪا پٿر هي ايڏي هن کي غيرت آئي ته توهان گاڏي بيهاري ڇو هن چيو مان هن ننڍڙن ٻارن کي خرچي پيو ڏيان ها چيائين توهان سدائين اسان کي کارائيندا هو عربي ۾ چيائين توهان اسان کي کارائيندا هو. رب اسان کي ڇڏي ڏنو آ. اهي آهن اصل عرب. هي ڪن انڊيا مان شادي ڪئي، ڪن پاڪستان مان شادي ڪئي، ڪن مصر ۽ سوريا مان شادي ڪئي. عرب امارات ۾ دبئي ۾ مدرسا سڀ بند ٿي ويا، مسجد ۾ فضائل اعمال پڙهڻ جي اجازت ناهي، چڪلن جي اجازت آهي باقي فضائل اعمال نه پڙهو مسجد دبئي ۾ چڪلن جي اجازت آهي يا ڪانهي؟ اتان جا مولوي حڪمرانن جي ڳالهه مڃن پيا، حڪمران آمريڪا جي ڳالهه مڃن پيا، تنهنجي ڪري اتي روڊ به ڀلا آهن، بجلي به آهي، پئسي جو سڪو به تمام مٿي آهي. هتان جا مولوي حڪمران ته آمريڪا جي ڳالهه مڃن پيا، پر مولوي هنن حڪمرانن جي ڳالهه نه پيا مڃن، تنهنجي ڪري حالانڪ پاڪستان ۾ هر شيء آهي. روڊن جو حال ڏسو ٿا، بجلي جو حال ڏسو ٿا، گئس جو حال ڏسو ٿا. ضلعي گهوٽڪي ۾ ايڏي گئس نڪتل آهي، مان ان فيڪٽري ۾ ويس پاڪ سعودي فيڪٽري ۾. اتي گئس نڪتي آهي ايڏي. انهن چيو سائين جيڪڏهن وفاق اسان کان ٽيڪس نه وٺي اسان سڄي ضلعي کي مفت ۾ بجلي ڏيون، هڪڙو رپيو به نه وٺون ۽ 24 ڪلاڪ بجلي هجي، ايڏي بجلي آهي. پر هي اسان جا زميندار، سردار هي چوندا اهو ڀتو اسان کي ڏيو، هي ڪمينو عوام ڀلي ائين ذليل هجي. سردارن کي اهو ڀتو ڏين ٿا پيا. هي چون ٿا اسان کي ڪروڙ جي گاڏي ڏيو، ٺيڪ آ توهان کي 2 ڪروڙ جي گاڏي ڏيون ٿا. هن کي گاڏيون اهي پنهنجون آهن. پر اڄ عزم ڪيو اسان کي روڊ جي ضرورت ناهي، اسان کي نه بجلي جي ضرورت نه گئس جي ضرورت، اسان کي نبي جي دين جي، اسلام جي، قرآن جي ضرورت آهي. ڀلي بک ڀرم جي شل نه وڃي شان، بک تي وقت گذاربو، ڏکن ۾ وقت گذاربو، پر نبي جي دين کي، نبي جي سنت کي، نبي جي شريعت کي نه ڇڏبو. اسان جو دوست هو مصر ويو، اتي قاري صاحب جو قرآن مجيد جو ٻڌئي، مصري ته ايندا آهن سکر ۾، ڏاڙهي به ڪانهي، شهپر به ناهي. اسان جي حڪومت هجي ته انهن قارين کي چهبڪ هڻي. صحيح ٿو چوان يا غلط ٿو چوان؟ جنهن جي چهري تي نبي سائين جي سنت نه آهي. سو هن قرآن جو پڙهيو ته هو اچي اڳ وٺي بيهي رهيو، سائين 10 منٽ مان توهان سان ٿوري ڪچهري ڪندس. هن چيس هن مهل ٽائيم نه آهي، سڀاڻي 11 بجي اچجان. چيائين ٻئي ڏينهن تي مان 11 بجي جو دروازو کڙڪايم جڳهه جو ته همراهه نڪري آيو، چڍي پاتي پئي هجيس، نه ڏاڙهي نه شهپر، گنجي هجيس. مان چيومانس يار هي مسجد جو جيڪو پيش امام آ ان سان مون کي ملڻو آ. ته هن چيو بابا پيش امام ته مان آهان. هن چيو نه بابا هن کي ڏاڙهي هئي. هن کي رومال هيو ڳاڙهو، باشرع ماڻهو ديندار. چيائين هل ڪمري ۾ ويهه. ڪمري ۾ ويهاريائينس، ويو، وهنجي آيو. پوء ڪڇو پاتائين، ڪڇي جي مٿون جبو پاتائين. جبو پائي وري اهو رومال پاتائين نوڙ وارو. وري اها ڏاڙهي ٽنگي پئي، اها ڏاڙهي پاتائين. چيائين هاڻي سڃاتئي؟ چيائين بس اها نماز جي وردي آ، نماز ۾ پائيندا آهيون وري لاهي ڇڏيندا آهيون. اسان جا حڪمران چون ٿا ته پاڪستان ۾ به ائين ٿئي. الله سائين مدد ڪندو آ ايمان جي ڪري، نبي جي سنت جي پيروي جي ڪري. ايمان ته ويو هليو، اسان جا وزير قبرن تي وڃي چادرون ٿا رکن، رکندا يا ڪونه ٿا رکن؟ درگاهن جي لاء بجيٽ آهي، لکين روپيا خرچ ڪن ٿا اتي. مسجد ۽ مدرسي جي لاء بجيٽ آهي. ايمان ته ويو ۽ سنت تي عمل ته سائين اسان ڏسون ٿا. اهي ويچارا جيڪي مدرسن ۾ آهن طالب ۽ عالم ويچارا پٽڪا پائين ٿا، مٿو ڍڪين ٿا، نبي سائين جي سنت مطابق ڏاڙهي آهي، باقي ڏسو ٿا. وري اسان جا مودودي چون ٿا ته بس پري کان ڏاڙهي ڏسڻ ۾ اچي بس اها آهي. هنن به شايد کاڌي آهي مصر وارن جي اوڀر. گناهه ته جهڙو ڏاڙهي ڪوڙ ۾ آهي تهڙو ڪٽائڻ ۾. حضرت مولانا غلام غوث هزاروي رحمة الله عليه، الله ان جي قبر تي ڪروڙها رحمت موڪلي. مولانا غلام غوث هزاروي فرمائيندو هو، هن ته ڏاڙهي ۽ شهپر ٻئي ڪوڙايا ته راضي ٿئي زال. هن بدبخت جو مشين ڄارائي آ، هيء اڌ آڱر جيتري ڏاڙهي رکي آ، اهو ڪمينو ڪنهن کي ٿو راضي ڪري؟ هن ته صفا ڏاڙهي ڪوڙائي زال کي پيو راضي ڪري ته زال چڱي طرح بوسا ڏي. هي بدبخت جيڪو مشين ٿو ڄارائي اڌ آڱر جيتري ڏاڙهي رکي اٿئي، هيٺون مٿون خط ٿو وٺرائي، اهو بدبخت ڪنهن کي ٿو راضي ڪري؟ سو بابا ڏاڙهي ڇڏيو ته سنت مطابق ڇڏيو. باقي ڏاڙهي ڪوڙائڻ ۽ ڪٽائڻ اهي ٻئي برابر آهن. متان خوشفهمي ۾ هجو ته مون وٽ ڏاڙهي آهي. ساڳي ڳالهه آهي. سنت مطابق ناهي ته ڪوڙائڻ ۽ ڪٽائڻ ٻئي هڪ جهڙا. سو سڀ ڪوشش ڪندو وڃي انشاء الله. الله سائين مدد ان جي ڪئي. هڪڙي ڏندڻ واري سنت ترڪ ٿي وئي ته قلعو فتح نه پيو ٿئي. پوء جنھن مھل ڏندڻ ڏنائون ته بغير جنگ جي قلعو فتح ٿيو. ھاڻي فرض ويا ھليا، سنت جون اسان پاڙا ئي پٽي ڇڏيسين. جيڪو سنت جي مطابق ھلي ٿو ته ان تي ٽوڪون ٿا ڪيون. هڪڙو بدبخت مولوي هيو، چيائين سلوار ڀيڏين کان مٿي هجي، شهپر ڪوڙيل هجن، ڏاڙهي وڏي هجي، سمجهو ته اهو نبي جو دشمن آهي. ڀلا نبي سائين جي دوست جي ڪا نشاني ٻڌايو، جنهن جا شهپر وڏا هجن، اهو نبي سائين جو دوست آهي. جنهن جا پاچا وڏا هجن، ڀيڏين کان هيٺ پيا لڙڪن، اهو نبي سائين جو دوست آهي ڇا؟ سا ڳالهه سمجهه ۾ نٿي اچي. هڪڙي جماعت يا جمعيت علماء اسلام اذان دعوت تبليغ وارا جن جي رات جي اها ڪوشش آهي ته ماڻهن جو ايمان به بچي، نبي سائين جي هر سنت زنده ٿئي. سڄو عزم ڪيو ته نبي جي هر سنت کي زنده ڪندا. بس ٿورو نيت ۾ فرق ڪيو. اسان نيت صحيح ڪنداسين ني ته دنيا به دين ٿي ويندي. نيت صحيح نه هوندي ته دين به دنيا. بابا هڪڙو ماڻهو نماز ٿو پڙهي مقصد هن جو آ ته ماڻهو مون کي نمازي چون. ٻڌايو اها نماز دنيا ٿي وئي ڪي نه؟ حاجي حج ٿو ڪري هن جي نيت اها آهي ته ماڻهو مون کي حاجي چون. ٻڌايو ان جو حج دنيا ٿي ويو ڪي نه؟ زڪواتي زڪوات ٿو ڏئي هن جي نيت اها آهي ته ماڻهو مون کي سخي چون. ٻڌايو هن جي سخاوت دنيا ٿي وئي ڪي نه نه؟ ٿوري نيت چڱي. رات جو اسان سمهون ٿا، گوڏ پائي سمهون ٿا، لٽا لاهي. صبح جو آذان اچي، وضو ڪري توهان قميص پايو، پهرين سڄي ٻانهن پوء کٻي ٻانهن. سلوار پايو پر سڄو پاچو پو کٻو پاچو ته دنيا به دين ٿي وڃي. اها قميص پائڻ به عبادت ٿي وڃي، سلوار پائڻ به عبادت ٿي وڃي. مسجد ۾ داخل ٿا ٿيو، سڄو پير پهرئين داخل ڪيو، کٻو پير پو. دڪان ۾ وڃو، سڄو پير پهرئين پو کٻو پير. گهر ۾ وڃو، پهرئين سڄو پير پو کٻو پير. ٻاهر نڪرو گهر کان ته پهرئين کٻو پير پوء سڄو پير. دڪان کان توهان ٻاهر نڪرو پهرئين کٻو پير ٻاهر ڪڍو پوء سڄو پير. مسجد مان ٻاهر نڪرو ته پهرئين کٻو پير ٻاهر ڪڍو پوء سڄو پير. توهان جو مسجد ۾ داخل ٿيڻ، مسجد مان نڪرڻ، گهر ۾ داخل ٿيڻ، گهر مان نڪرڻ، دڪان ۾ داخل ٿيڻ، دڪان مان نڪرڻ اهو به عبادت بڻجي ويندو، دين بڻجي ويندو. بس ڪوشش ڪري مان پاڻي ته هونئي پيئون ٿا ني پر سنت مطابق پاڻي پيئون بسم الله الرحمن الرحيم پڙهي ڪري پاڻي پيئون ٽن ساهين ۾ پاڻي پيئون ويهي پاڻي پيئون ته اسان جو پاڻي پيئڻ به عبادت. ماني کائو ٿا بسم الله الرحمن الرحيم پڙهي ڪري ماني کائو سڄي هٿ سان کائو پنهنجي پاسي ڏانهن کائو. گهٽ کائو ته توهان ۽ اسان جو کائڻ به عبادت بڻجي وڃي. ٿورو نيت ۾ فرق ڪيو بس. جتي پايو ٿا پهرئين سڄو پير پايو پوء کٻو پير. لاهيو ٿا ته پهرئين کٻو پير پوء سڄو پير. انشاء الله اسان جو جتي پائڻ به عبادت جتي لاهڻ به عبادت دنيا به دين ٿي ويندي. ٿي ويندي ڪي نه؟ نه. دنيا کي دين بنايو، دين کي دنيا نه بنايو. سنت مطابق ڏاڙهي رکيسين، اسان جي ننڊ به عبادت، اسان جو گهر ۾ هجڻ به عبادت، زمين تي بيٺا هون تڏهن به عبادت. 24 ڪلاڪ هن جي اعمال نامي ۾ ثواب پيو ٿو لکجي ته هي مسلمان آ جيڪو 24 ڪلاڪ نبي سائين جي سنت کي زنده ٿو ڪري. باٿ روم ۾ وڃو ته پهرئين کٻو پير پو سڄو پير. بازار ۾ وڃو ته پهرئين کٻو پير پو سڄو پير. ٻاهر نڪرو ته پهرئين سڄو پير ٻاهر ڪڍو پو کٻو پير ٻاهر ڪڍو. باٿ روم ۾ وڃڻ به عبادت، بازار ۾ وڃڻ به عبادت. ڪيڏو دين ۾ آساني آ، دين ۾ ڪيڏو مزو آ. سڄو عزم ڪيو ته نبي سائين جي هر سنت کي زنده ڪندس. اشداء علی الڪفار ڪافرن تي نبي جي جماعت جي ڪاوڙ هوندي آ، معنيٰ هنن کي هر ڳالهه نبي جي وڻندي. سو سڀ ڪوشش ڪندؤ ني انشاء الله ۽ واعدو ڪيو ته ساٿ عالمن جو ڏيندس. 2018 جي اليڪشن ۾ مولانا فضل الرحمان صاحب فرمايو ته سرحد ۾ بلوچستان ۾ انهن کي جرئت ئي نه ٿي جو بل اسيمبلي ۾ آڻين ته 18 سالن کان گهٽ عمر ۾ جيڪو مسلمان ٿو ٿئي ان جو اسلام قبول ناهي. اهو بل سرحد ۾ بلوچستان ۾ آيو ئي نه ڇو ته اتي عالم چوڪيدار ويٺا. سڀ چئو سبحان الله. چار داڻا پنج داڻا عالم اتي ويٺا آهن. ڪنهن کي جرئت ناهي جو نبي جي سنت جي خلاف ورزي ڪري اسلام جي خلاف ڪو بل اسيمبلي ۾ آڻي. بدقسمتي سان اسان جي سنڌ ۾ هڪڙو به عالم ڪونهي. سو عزم ڪيو ته هر ضلعي مان هڪڙو ته موڪليون. موڪليندؤ ني؟ هاڻي 7، 8، 9 اپريل تي وڏو اجتماع و عالمي اجتماع. سڀ ڪوشش ڪيو ته انشاء الله ان ۾ شريڪ ٿينداسين. جيڪي ڪراڙا آهن، بيمار، معذور، اهي دعائون گهرن الله ان اجتماع کي اسلام جي غلبي جو ذريعو بنائي. ٺيڪ آ ني اهي دعائون گهرن نفل پڙهي رات جو تهجد ۾ دعائون گهرو ته هن اجتماع جي رب حفاظت ڪري اسلام جي غلبي جو ذريعو بنائي مولانا فرمايو اسان جو ڪم آ محنت ڪرڻ اسان جو ڪم آهي محنت ڪرڻ نتيجو ته رب جي هٿ ۾ اسان دنيا کي ڏيکارينداسين ته محمد مصطفيٰ جا سچا وارث غلام دين اسلام کي چاهڻ وارا 50 لک هڪ جاء تي گڏ ٿي سگهن ٿا. واعدوا لهم ما استطعتم من قوة رب فرمايو توهان ايتري طاقت تيار ڪيو جو توهان جو دشمن الله جو دشمن ڊڄي وڃي. بابا هتي مسلمان ايترا جيڪي قرآن جي قانون کي چاهڻ وارا ايترا گڏ ٿيندا ته ٻڌايو دشمن ڊڄندو يا ڪونه ڊڄندو؟ سو سڀ شريڪ ٿيندؤ ني انشاء الله. هن ۾ اهڙا بزرگ هتي ايندا جيڪي مستجاب الدعا آهن، معنيٰ هٿ کڻن ته رب انهن جي هٿن کي رد نه ڪري. سو دعائن ۾ به شريڪ ٿيون، بزرگن عالمن جون زيارتون به ڪيون. انشاء الله ان اجتماع کي ڏسي ڪري دشمن سڙي ويندو، محمد مصطفيٰ روضي مبارڪ ۾ ٺري پوندو ته منهنجي سنت کي منهنجي قرآن کي نافذ ڪرڻ وارا لکن جي تعداد ۾ گڏ ٿيا آهن. الله سائين دعا آهي الله تعالي اوهان ۽ اسان کي نبي سائين جي هر سنت هر ادا کي زنده ڪرڻ جي.